حسين يا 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 كربلا میں آخری شان جب اکبر نے دی کربلا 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 میں آخری شان جب اکبر نے آواز دے جماعت کربلا میں آخری شان جب اکبر نے دی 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 سن مدینہ میں بھی چکیا فاطمہ زہرا نے دی سن مدینہ کربلا میں آخری
کربلا میں
شان جب اکبر نبی کربلا میں آخریا شان جب اکبر نبی سن مدینہ میں بھی دکھیا فاطمہ صغرا نے بھی سن مدینہ میں بھی دکھیا فاطمہ صغرا نے بھی کربلا میں سن جب اکبر نبی کربلا میں آخریا سن جب اکبر نبی اے دل سے پوچھتا ہوں دے مجھے سرور جواب اے دل سے پوچھتا ہوں دے مجھے سرور جواب باد اکبر لیلا کس طرح زندہ رہی کس طرح زندہ رہی کربلا میں آخریا شان جب اکبر نبی کربلا میں آخریا شان جب اکبر نبی کربلا میں